بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد فنواصل درسنا في هذا الكتاب فتح المجيد شرح كتاب التوحيد. طيب ترجمة تفسير التوحيد وشهادة أن لا إله إلا الله ملو ترجمة علينا لنا ونرسى. طيب ومن الناس من يتخذ من دون الله أندادا يحبونهم كحب الله سنية برارنا يالوت. قال الشارح رحمه الله وهؤلاء نزل قدك الله ليلا أنداد يازوا كالو تشال وإن قالوا لا إله إلا الله لا إله إلا الله ملون قالن كان بالناقروا فقد تركوا كل قيد قيدت به هذه الكلمة العظيمة. قديه بقيود ثقال في الكتاب والسنة تقيد بلنا لا إله إلا الله. سلزي بلفظ كان بلو لا إله إلا الله يتقيدت تبة بزوك أيدوش شروط وشون اندال تتوال. فقد تركوا كل قيد شرطا هلو مالته قيدت به هذه الكلمة العظيمة. قدي شروط وشالوات بلنات نزان قيدوش باتقالة تتوال من العلم بمدلولها كالنزاك يلاقوك هنو قيدوش انقدي من اللالو علم بمعنى لا إله إلا الله ماوك فاعلم أنه لا إله إلا الله مدلول مالت معنى مالت فلا إله إلا الله لا إله إلا الله معنى كماوك لأن المشرك جاهل بمعناها. المشرك الله قال لا يقرأ لا إله إلا الله معنى يوكم ومن جهله بمعناها بلا إله إلا الله معنى كما ساتك على ما وقو جعل لله شريكا في المحبة وغيرها. لا إله إلا الله المعنى كلمة وقو يتنسى لا الله سبحانه وتعالى انقدي شريكا أدرق بمحبان بهن بل لا عبادة ينتوجم بهن. وهذا هو الجهل المنافي للعلم بما دلت عليه من الإخلاص. إيه يمشرك جهل انقدي جهل البالال علما متصرر يهونا انقدي ما لا إله إلا الله المعنى ماوك من شروط لا إله إلا الله نو تبلوال النزيه أننا على وقوم لا إله إلا الله انقدي بإخلاص لاي تمرالج إني أكالوش دقمو إخلاص على رقوم عندنا بز ولم يكن أيضا لما قالوا دقمو مشرك صادقا في قولها لا إله إلا الله بمالته ونتنيا ما يدلم لأنه نتنيا له نبت مكنات إيه مشرك لم ينفي ما نفته من الشرك. لا إله إلا الله نفيتشون شرك السوسل على النفيه ولم يثبت ما أثبتته من الإخلاص. كلمة الإخلاص يا ثبتتشون دقمو إخلاص السؤال ثبته سلزي صادق أيضا لم بابالوال. وترك اليقين أيضا يقين من قيود وشروط لا إله إلا الله نو السنم تطوال لأنه لو عرف معناها مشرك لا إله إلا الله معناه وقوب نبر وما دلت عليه لا إله إلا الله مرات شبة يتقوم شبة بيوك لا أنكره شرك إنكار يارق نبر أو شك فيه ولم يقبله شرك لا ينقدي ترى أي قبله منبر وهو الحق ألم قبلونه حق ولم يكفر بما يعبد من دون الله من قيود وشروط لا إله إلا الله دقموا الكفر بما يعبد من دون الله نبر السك الله ليلا بمن ملكوا نقروش الكادم إيو يقرانا والله قال كما في الحديث قد أسلفنا الحديث يا شباب من قال لا إله إلا الله وكفر شرط من دون الله بما يعبد من دون الله سلزي يهنن على رقم لم يكفر بما يعبد من دون الله بل آمن بما يعبد من دون الله كالله للا
በሚመለክ ነገር እንደውም ይሄ ሙሽሪክ አምኖበታል باتخاذه الندة شريكان በመያዙ ومحبته له ያንን الله ለአላህ ሸሪክ ያደረገውን አካል በመውደዱ አላህን እንደሚወድ وعبادته اياه እሱን በማምለኩ من دون الله ከአላህ ሌላ ያንን ንድ በመውደዱና በማምለኩ ንድን ይዟል እና ከአላህ ሌላ በሚገዙዋቸው ነገሮች አምኗል መካዱ ይቅርና كما قال تعالى والذين آمنوا أشد حبا لله نزل المؤمنين እንግዲህ ምን ይላል እነዛ በኔ ያመኑ ማመኑ ግድ በሚለው ነገር ሁሉ ያመኑት ግን متعلقون እንግዲህ ያመኑን አለማምጣቱ ይፊድ ምንድን ብለናል العموم أركان الإيمان الست ሁሉንም ያካትታል والذين آمنوا ያለ متعلق ስላልተዘከረ እነዛ أشد حبا لله كودة بكل الله مودداتቸው በጣም የበረታ ነው እነዚህ ሙሽሪኮች እነዛን ሹረካዎቻቸውን ከሚወዱ የበለጠ ሙእሚኖች አላህን ይወዳሉ ለቱን ከሸው ሙሽሪኮቹ እንግዲህ በረኻ ጊዜ ይማጸኗቸዋል እንወዳቸዋለን ይላል በሽዳ ጊዜ ድሮዎቹ ማለት ነው ምን ያረጋሉ ይከዷቸዋል ብዙ ጊዜ እንደዘከርነው لكن المؤمن إن أمر المؤمن كله خير وليس ذلك لأحد إلا للمؤمن عجبا لأمر المؤمن نبيات صلى الله عليه وسلم من دالو سر أملاي ضر أملاي ما انقرنوا الله بتشالنا بتشال سلزه والذين آمنوا أشد حبا لله إن يالو لأنهم أي المؤمنين أخلصوا له الحبة وديتان محبا لله بتشات الرث يارقو سلهونو فلم يحبوا إلا إياه يشرك من دنو محبة العبادة يعبادة هنا ودتها كالله ليلا لا على درقم الله بتشانا يوددوت ويحبون من أحبه من أحبه هنا هم قد عايدوا تطلون الله يوددونهم يودالوا ويخلصون أعمالهم جميعا لله ስራዎቻቸውን በአጠቃላይ የሚያሰሯቸውን ስራዎች ለአላህ ብቻና ብቻ ጥሪ ታርገው ይሰራሉ ويكفرون بما عبد من دون الله كالله ሌላ በሚገዟቸው አካሎችም ይከዳሉ فبهذا يتبين አሁን ባብራራነው መሰረት ይብራራል አሉ ግልጽ ይወጣል لمن وفقه الله تعالى لمعرفة الحق حق ለማግኘት ለማወቅ الله لو وفق واكال قلس يهون اللتال وقبوله حقنم لما قبل እንግዲህ ማወቁ ብቻ በቂ አይደለም ያ ሸባ حق ካወቅን በኋላ ምን ማድረግ አለብን ይያልን መቀበል القبول እኮ من شروط ምንድነው من شروط لا اله الا الله ስለዚህ الله سبحانه وتعالى لو وفقው حقን ለማወቅና حقን ለመቀበል ለወፈቀው አካል ተብራራለት يتبينوا يميلوا انجدي فاعلوا جنا اسكهون المتام دلالة هذه الآيات العظيمة على صفوال انجدي على هلاتهم صفوال يعني بتشانه يصابوا دلالة قالوا بحاله من إله على هذه الآيات طيب እንግዲህ አልሰማሁም የምትሉት ንስኻዎችን ሙቃበላ ማድረግ ያስፈልጋል እንግዲህ فبهذا يتبين لمن وفقه الله تعالى لمعرفة الحق وقبوله እኔ እንግዲህ በገባኝ ልቅራውና ከዛ በኋላ ሙቃበላ እናደርጋለን دلالة هذه الآيات العظيمة على معنى شهادة أن لا إله إلا الله يعلن قدي بوتوا لم يتضح قدي فبهذا هم بتفسروا تفسير بتبرروا مبرر مسألة يتبين يظهرنا قلت وتعال لمن وفقه الله تعالى لمعرفة الحق وقبوله حق لما وقنا لما قبل الله لو وفق واكال من دنهم يبرر الله دلالة هذه الآيات العظيمة أو يتكرروا يتكبروا آيات وش ممراتاتشو على معنى شهادة أن لا إله إلا الله
ሸሃደት አላ ኢላሃ ኢላላህ በሚለው ማዕና ላይ አያዋ ማብራራቷና ማመላከቷ ግልጽ ይወጣለታል። አላህ ሂዳያና ማዕሪፈተል ሐቅን ቀቡለል ሐቅን ለወፈቀው። وعلى التوحيد الذي هو معناها بذا لا اله الا الله معنى በሆነው ተውሂድ ላይም እነዚህ የተቀሩት አንቀጾች የሚመሩ መሆናቸውም ግልጽ ይወጣለታል። الذي دعا اليه يا توحيد ወደሱ የተጣሩ የሆኑ جميع المرسلين يا الله መላእክተኞች በአጠቃላይ የተጣሩት ወደዛ ወደ ተውሂድ የሆነ فتدبر ይህንን ማዕና እንግዲህ አስተንትነህ ተረዳ ነው ያሉት። በዚህ ኑስኻ ነው የቀራሁት። አላን እንግዲህ በይነ ቀውሰይን እናረጋትና ምን እናረጋታለን ነቃቢሉሃ አላን የጣለ ኑስኻ የለም ነው የምትሉት ሁላችሁ? አንድ ኑስኻ አለ። እኛ አንድ ኑስኻ የሚሆን ምትማማው እሱ ነው። አላ ቦታዋ የት ነው እየተባለ ነው ያሸበ ደላለቱ هذه الآيات آيات بلوال እንግዲህ የተቀሩት ብዙ ስለሆኑ لا إشكال العظيمة እዚህ ላይ አላ የምትገባው እዚህ ላይ እንጂ እዛ بين لمعرفة الحق وقبوله دلالة بلو على انتنا علم. طيب انتهينا من الكلام. ودليل آيات تفسير أهونم فسروا لنا لزيادة إيضاح لأسقبنا. قال المصنف رحمه الله تعالى وقول الله تعالى أولئك الذين يدعون يبتغون إلى ربهم الوسيلة أيهم أقرب ويرجون رحمته ويخافون عذابه إن عذاب ربك كان محذورا. الآية 57 من سورة الإسراء. نريم لباب تفسير التوحيد وشهادة أن لا إله إلا الله دليلنا يتوسنا ما سألفنا له نمامض شرح بلو يتبين معنى هذه الآية أو يقرانات أنكس معنا قلس وتعلال بذكر ما قبلها كالصواب استفيت يالتشون أنكس بموسات وهو قوله تعالى ما قبل هذه الآية يهندي مالتنا الله سبحانه وتعالى قل ادعوا الذين زعمتم من دونه فلا يملكون كشف الضر عنكم ولا تحويلا. እንግዲህ እኛው 57 ነው ተብሏል። ይሄ ከሱ በፊት ያለው ነው እየተባለ ነው 56ኛው አንቀጽ። እስኪ ጥሯቸው ታላህ ሌላ ሹረካ ናቸው እያላችሁ ኢባዳ ይገባቸዋል እያላችሁ እምትሞግቷቸውን አካሎች ጥሯቸው። እስኪ ብትጠሯቸው ከናንተ ጉዳትን መግለጽ አይመልኩም። መግለጽ ቀርቶ ያንን ጉዳትም ከቦታ ወደ ቦታ ወይ ከባህሬ ወደ ባህሬ ማዛወርንም አይመልኩም። እንደውም መምለክ ቀርቶ እነሱ ራሱ ወደኛ ዒባዳ ቀና ደፋ እያሉ ወደኛ መቃረብን ይፈልጋሉ በማለት አላህ ሱብሓነሁ ወተዓላ ይرد على المشركين. قال ابن كثير رحمه الله يقول تعالى قل يا محمد قالوا እንግዲህ ሙፈሲሮች እንደዚህ ይላሉ والفقي له كلام على قول المفسرين هذا لفقي يا شباب تنكر يالو سويه ናቸው عليه رحمة الله مؤسس جماعة أنصار السنة المحمدية بمصر. الناس الله سلطهم على المسلمين يطولون ألسنتهم. ليش يا جماعة أنصار السنة المحمدية سواء كان بمصر أو بالسودان جماعة سلفية أخطاء الله شو ما يبالوا لكن من دنا شو يتبالنا شو على العقيدة وعلى المنهاج الصحيح يعلو جماعة ناج إيه مؤسسونه يتبال بزو رجال كساتشو بهالا ن محمد خليل حراس بزو استواصوا يارقوا ليلوچم مالو سلازي الساتشو حتى له تعليقات على كتب شيخ الإسلام ابن تيمية رحمه الله قوي سويا سلازي عالم المفسرين من الأطر على بابا الليلونه. نقول ابن كثير برتبة ابن كثير من قالوا يقول تعالى قل يا لون سيفسروا يا محمد أنت محمد هو يبال للمشركين الذين عبدوا غير الله كالله ليلا يالنا كال لم يملكوا مشركوا جنده بلاتشو ادعوا
الذين زعمتم من دونه كالله ليلا እንግዲህ የምትሞግታቸውን አካሎች ጥሯቸው من الأصنام والأنداد وارغبوا إليهم فلا يملكون كشف الضر عنكم أي بالكلية ከናንተ ያጋጠማችሁን ችግር በአጠቃላይ ሊቀርፉላችሁ ሊገልጹላችሁ አይችሉም ولا تحويلا أي ولا أن يحولوه إلى غيركم تحويل ማለት ማዞር ማለት ነው ላንተ የመጣውን ጉዳት ወደየት ሊያረጋው አይችልም ወደ ሌላ ሊያረጋው አይችልም ወይም ደግሞ እንዳሳለፍነው ይደግሙትም ይሆናል ከበድ ያለ ዱር ከሆነ አላህ ሊያመጣልህ የሻው የፈለገው ቀለል ማድረግ من صفة إلى صفة ማዛወር አይችሉ ومن مكان إلى مكان ከአንድ ቦታ ወደ ሌላ ማዛወር አይችሉ وإن يمسسك الله بضر فلا كاشف له إلا هو وإن يمسسك بخير فهو على كل شيء قدير وإن يريدك بخير فلا رد لفضلها واخر يونس ስለዚህ يا شباب عقيده የሚባለው ነገር የሚያዘው ከቁርአንና ከአሐዲስ ሰሒሃን ሚና ሌላ የሚባል ነገር ኢጅማዕ ቂያስ ምናምን የሚባል ነገር አቂዳ ውስጥ አይገባ ስለዚህ ቁርአን አቂዳችንን ምን ይዘው من كتاب ربنا وسنة نبينا محمد صلى الله عليه وسلم كما فهمه واعتقده سلفنا الصالح رحمهم الله ስለዚህ ያ ሙሐመድ አለው ላይ ገባይሉና ቀደም ያጀመርኩት ነው يستعمل المفسرون هذا الخطاب كثيرا እንግዲህ ያ ሙሐመድ የሚለውን ሙፈሲሮች በብዛት ይጠቀሙታል አሉ تفسيرا لخطاب الله يا الله سبحانه وتعالى خطاب لنبيه ሲያብራሩ ቁል አለበት ቦታ ሁሉ ምን ይላሉ ያ ሙሐመድ ይያሉ ይጠቀሙታል ولكن يلاحظ أن الله لم يخاطب رسوله ولا مرة واحدة بهذا الخطاب يا محمد ملاحظة متدرجة እንግዲህ ምንድነው አሉ ቁርአንን ከመጀመሪያ እስከ መጨረሻ ብትቀራ خطاب ሲያረጋቸው ነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ያ ሙሐመድ ብሎ خطاب ያረገበት ቦታ አንድም ቦታ አልተስተዋለም بل كل خطاب الله يا أيها النبي يا أيها الرسول ብሎ ነው ከዛ በኋላ يا أيها النبي اتق الله يا أيها النبي لما تحرم ما أحل الله لك يا أيها الرسول بلغ ما أنزل إليك من ربك فينبغي أن يكون ذلك كذلك والله أعلم بالفقه እንግዲህ መሆን ያለበት ቁል ብለው يا محمد ሳይሆን ማለት ያለባቸው يا رسولنا ወይ ደግሞ يا نبينا ወይ يا أيها النبي ወይ يا أيها الرسول መሆን ያለበት ሲፈስሩም ቁርአን ላይ እንዳለው ነው መፈሰር ያለባቸው ይያሉ على كل الاحوال ሰውየውን እንግዲህ እንደ መግቢያ ትንሽ እንትን ብያለሁ ረሂመሁላህ ጎበዝ ሰውዬ ናቸው عليه رحمة الله طيب ስለዚህ الإمام ابن كثير እነዚህን አያዎች ይህንን አያ በዚህ ፈሰሩ فإن الذي يقدر على ذلك አሁን በተባለው ላይ የሚችለው هو الله وحده لا شريك له الله ብቻ እና አጋሪ የሌለው እሱ ብቻ ነው الذي له الخلق والأمر خلقም አምርም ለሱ ብቻ የሆነው ጌታ እሱ ነው የሚችለው ሌላ የሚችል አካል የለም قال العوفي عن ابن عباس في الآية بتفسير الآية دي عطية العوفي فيه كلام كثير ورجح أنه ضعيف عطية العوفي نوع عوفي ملوت النبي سعيد يورا هناك ابن عباس ليورانه كان أهل الشرك يقولون نعبد الملائكة والمسيح وعزيرا وهم الذين يدعون እንግዲህ ምን ይላሉ أهل الشرك ملائكان እናመልካለን مسيحን እናመልካለን ዑዘይርንም እናመልካለን ሲሉ ስለነበረ قل ادعوا الذين زعمتم من دونه የተባሉት እነዚህን ነው ብለው ابن عباس ፈስረዋል وهم الذين يدعون كالله ሌላ የሚመለኩ ማለት እነሱ ናቸው ይሄ مخرج እንግዲህ ይኖረዋል ضعيف لأن عطية العوفي ضعيف وانظر تفسير ابن كثير 346 ማየት ትችላለህ አሉ እንግዲህ በዚህ በኩል ضعيف ቢሆን በሌላ በኩል ደግሞ የሰበተበት አለ بهذا الطريق አልሰበተም ወደፊት بعد ما نقلب الورقه ደግሞ እናገኛለን
وقول ابن مسعود طيب وروى البخاري في الآية في تفسير هذه الآية مسلم من قدي بقربو تقسنال بخاري ما لي يالو انه دغماون حديث قدي في البخاري ومسلم هنا كان صحابي كهونه من يبالال بلنا متفق عليه ومالته في تفسير هذه الآية بخاري من زغبوال عن ابن مسعود رضي الله عنه قال ناس من الجن كانوا يعبدون ناس من الجن كانوا يعبدون فأسلموا እንግዲህ ለያኛው ደግሞ የሚለው ከሰዎች የሆኑ ሰዎች ከጂን የሆኑ ጀማዓዎችን ያመልኳቸው ነበር ጂኖቹ ሰለሙ እነዚህ ሙሽሪኮቹ ሰዎች መስለማቸውን አላወቁም በዛ ሰበብ ነው አሁን የሚለው ናሱን من الجن ጂንም እኮ ምን ይባላል እያለ ነው ይሄ ሐዲስ ያ ሸባብ ናስ ይባላል እንግዲህ ናስ ላይ اصل المعنى ላይ اهل اللغه ለሁለት ሆነዋል ኢንሳን ወይም ናስ የተባለው ስለሚንቀሳቀስ ነው አለ አናስ من حلي اذني ዛ 11 امراه ላይ متفق عليه ሆነ ሐዲስ ላይ እኮ አሳልፈናል ያጀባ የጆሮ ጌጥ ሴትዮዋ እንደዚህ ስትል ምን ይላል ይንቀሳቀሳል ይልጥፍ ያለው ካልሆነ እና አናሰ من حلي اذني እንዲንቀሳቀስ አረገው በጌጣጌጥ እንጆሮዬን ያለች እንግዲህ ያንን አቡ ዘርዕን ያመሰገነችው ስለዚህ በዚህ ከሆነ ኢንስም ጂንም ኢንስ ይባላሉ ሁላቸውም ምን ስለሚያደርጉ እየተባለ ነው ሙተሐሪኩና ስለሆኑ طيب ይመለኩ ነበር እነዛም ይመለኩ ጂኖች ሰለሙ ያን ሪዋያ وفي روايه ይሄ ሙስሊምም ነው ያልን ነው كان ناس من الانس يعبدون ناسا من الجن እንግዲህ ከሰዎች የተወሰኑ ሙሽሪኮች የተወሰኑ ጂኖችን ያመልኩ ነበር እንደዚህ እኮ ይሉ ነበር ያጀበ ሆነ ዋዲ ሲሄዱ መንገድ ይሄዱ አሁን የሚባለው እንግዲህ መነዘለ መንዚለን ምን ትላል የሚባል ነገር እኮ አለ ዝም አይባል ሆነ ቦታ ቀሪያ ስትገባ ሆነ ቦታ መንገድ ይሄድክ እዛ ላይ ልታርፍ ልታድር ከሆነ اعوذ بربي بعظيم هذا الوادي ያሉ በጂን ይተበቁ ነበር እስልምና ይሄንን ሰረዘ የሚባል አለ حسن المسلم የሚባለው ኪታብ ላይ እንግዲህ ብዙ ነገሮች አሉ እሱን አፍዘን እንላለን ስለዚህ ናስ من الانس يعبدون ناسا من الجن فاسلم الجن وتمسك هؤلاء بدينهم እነዛ ጂኖች እንግዲህ እስልምና ውስጥ ገቡ ከሽርክ ጠሩ እነዛኞቹ ደግሞ በዛው በሽርካቸው ላይ ቀጠሉ በዚህ ምክንያት አያዋ ወረደች في البخاري ومسلم ያለ ሐዲስ ነው ስለዚህ ይሄ ማለት እንግዲህ እስካሁን የተባለውን አይጻረርም ኢብራው በመንድን ስለምንል ብዙ ጊዜ እንዳልነው طيب صحيح رواه البخاري 4714 እና የሚቀጥለው 4715ኛ ሐዲስ ይታያል ومسلم 3030ኛ ሐዲስ እንግዲህ في اواخر الصحيح ነው ሁለቱንም بشرحه ማየት وقول ابن مسعود هذا يا ابن مسعود تفسير يدل على أن الوسيلة هي الإسلام وسيلة مالت زعل إسلامنا مهنون إمران وهو كذلك على كلا القولين بولدتم أبابالوش قدين نزا إن عزيرين إن مسيحين إن عيسان وأمه مما نم يعمل كتنه بتبالم بزب ابن مسعود تفسير بولدتم أبابالوش وسيلة مالت إسلامنا نو وقال السدي عن أبي صالح عن ابن عباس في الآية في تفسير هذه الآية من قالوا قال عيسى وأمه وعزير لا ينقدي قل ادعوا الذين زعمتم من دونه بمالت يتفلقوا تنزاهون يتبالوا بلو ابن عباس فسروا اسناده ضعيف رواه الطبري في التفسير أسرى مستنيا متوامستنا متوسدش دلال من طريق أبي صالح عن ابن عباس وأبو صالح باذام مولى أم هانئ ضعيف وقال ابن حبان لم يسمع من ابن عباس ليلا انقديهم يسبتت أثري متأليالنا طيب وقال مغيرة عن إبراهيم مغيرة بن مكسم الضبي كإبراهيم بن يزيد النخعي
كان ابن عباس يقول في هذه الآية قل ادعوا الذين زعمتم من دونه يالون سفسروا هم عيسى وعزير والشمس والقمر اسناده ضعيف رواه الطبري أمستنيا متوسدست عن شيخه ابن حميد وهو ضعيف ومغيرة بن مقسم مدلس ولا سيما عن إبراهيم. طيب وقال مجاهد عيسى وعزير والملائكة. مجاهد بن جبر المفسر المعروف قريب تفسير من دناتشو تبلوال مشهور ناتشو إما 30 ختمة أو 3 ختمات على ابن مسعود من على ابن عباس من أرقوال بلنا المجاهد تفسير وردوال ياقوموا بيبوتا قدي يهن عين التفسير كابنو عباس جاله بلوال. ولذا كان يعتمد الشافعي وأمثاله من الأئمة الكبار تفسير مجاهد اعتماد يارقوتال بلنال. الساتشو دقمو سيفسروا من قالوا الزايا لا من ملكوا أكالوش إنما ناتشو ملون سيابراروا عيسى عزير ملائكة وشناتشو. يعني نقدي حسن بطريقيه يعني أبقى كان الكزاول. رواه الطبري 15 تلال من طريقين أحدهما عن ابن أبي نجيح عن مجاهد والثاني عن ابن جريج عن مجاهد وابن أبي نجيح وابن جريج كلاهما مدلس وقد وقد توسعت في روايتهما عن مجاهد في تحقيق لحاد الأرواح. علني يا لنا يا مخرجو حاد الأرواح إلى بلاد الأفراح يمان كتاب نوبلنا يا ابن القيم نو استنتخرج قال له يا لنا وزالي بسفيو صفي الله. المهم عموما بطريقيه حديث منو أثر حسن لذا حسن كون الحسن من قسم الصحيح سلوانا قدي إنسان يعمل قالوا عزير ملائكة يعمل قالوا حتى عيسى كان في القرآن كو بتدبر مقراتنا يا شباب الزالي ما المسيح ابن مريم إلا رسول قد خلت من قبله الرسل وأمه صديقة كانا يأكلان الطعام انظر كيف نبين لهم الآيات ثم انظر أنا يؤفكون لنا الله سبحانه وتعالى من دونه وملو مكتلوا يا شباب قل أتعبدون من دون الله ما لا يملك لكم ضرا ولا نفعا والله هو السميع العليم. بعد تلك الآية إتن آية يا متال سلزك الله ليلا نفع ضر من ملك مع النم يلا حتى سيد الخلق قريشوችን እኮ እንደዛ ነው ያሏቸው ከሳቸው የወጣችውን ፋጢማን ሳይቀር ፋጢመቱ በዱዓቱ مني يريبها ما رابني يريبني ما رابها أو كما قال النبي يانن هلو بلو يا فاطمة بنت رسول الله صلى الله عليه وسلم سليني من مالي ما شئت لا أغني عنك من الله شيئا اشتري نفسك من الله فعم وخص قريش ترى معشر قريش بلو كذابوا هلا بطون يذكروا فخذ يذكروا عماتشون يا عباس وعم رسول الله يا فلان نبياتنا صلى الله عليه وسلم تستمروا يهنن سلزه أنت يتلك سوزر مهنه من متك من غير يلا فخانتهما فلم يغني عنهما من الله شيئا وقيل ادخل النار مع الداخلين خيانه بمن بكل እንደሆነ አብራርተና ስለዚህ አሁንም እነዚህ የሚጠሩ አካሎች ኢሳም ሆነ ዑዘይርም ሆነ መላእክም ሆነ ለራሱ ቀናደፋ ያለ ወደ አላህ የተቃረበ በእስልምና እናንተ እንደተጠሩታላችሁ እስኪ ጥሩትና የሚሆን ነገር ያርግላችሁ ያለ አላህ Subhanahu Wa Ta'ala ተሐድ قوله ويرجون رحمته ويخافون عذابه ينسى أبرارو لا تتم العبادة إلا بالخوف والرجاء እንግዲህ ቁጥባ العبادة በመንድነው የሚዞረው ዘክረና ለብዙ ጊዜ عبادات ተሟላም አሉ በፍርሃትና በክጃሎት ካልሆነ فكل داعي دعاء عبادة أو استغاثة نالو ማንኛውም ተጣሪ يملكوت تريميهون يستغاثات تريميهون لا بد له من ذلك دعاء سيارق انقدي كخوفنا كرجاء من معينات قروت يلو لا بد لانفكاك ولا فراق أي لا تريم يارقاك كخوفنا كرجاء أي لا كيف فإما أن يكون خائفا وإما أن يكون راجيا
የሚጠራ አካል እንግዲህ ወይ የሚፈራው ነገር አለ ወይ ደግሞ የሚተስፋ የሚያደርገው ነገር ከዛ አይወጣ ወይማ አን يجتمع فيه الوصفان إما أن يكون خائفا راجيا قال شيخ الإسلام رحمه الله تعالى في هذه الآية في معنى هذه الآية من بلوال ألفوال شرح ليهم ألفوال زيادة إيضاح نبيان لما ذكر أقوال المفسرين يمفسر وجهنا أبابالوج كذكروا وهلا من قالوا وهذه الأقوال كلها حق آية እንግዲህ ስለ ዑዘይር ስለ ኢሳ ስለ መላእክት ነው የሚሉ ሙፈሲሮች አሉ ስለ ሸምስና ቀመርን ስለ ምንድን የሚሉ ስለ ጂን ነበሩ ሙሽሪክ ሆነው የሚገዟቸው በኋላ ሰለሙ እነዛ የሚያመልኩት አልሰል በሁሉም በኩል ቢፈሰር ሁሉም አቅዋል ሐቅ ነው ለምን فإن الآية تعم آية ስለምታካትት من كان معبوده عابدا لله አንተ እንግዲህ የምታመልከው አካል አላህን የሚያመልክ ከሆነ ያንን ሁሉ ታካትታለህ سواء كان يا معبود بيون من الملائكة أو من الجن أو من البشر والسلف في تفسيرهم قال يهم قاعده ما يزاس بلغنا سلفوچاچين قرآنن ሲያብራሩ አሉ يذكرون جنس المراد بالآية بآية የተፈለገውን አይነት ይዘክራሉ على نوع التمثيل على سبيل التمثيل ማለት ነው ለመመሰል ለኑሙዘጅ ነው እንጂ የሚዘክሩት كما يقول الترجمان لمن سأله ما معنى الخبز فيريه رغيفا فيقول هذا دي ترجمان مالت ترجمة بالمناسبة من حيث اللغة ترجمة مالت من مالتنا عندن قانقا ودليلا قانقا مترجم ነው ግን المصنفون والمؤلفون ترجمة ለአብዋብ ይጠቀማታል ብለናል ለሙሻሃተ ፍልስ ስለዚህ አሁን ሰውየው አረብ አይደለም خبز የሚል ቃል አገኘ خبز ምን ማለት ነው خبز ብሎ ቢጠይቀው አንድን ተርጓሚ ምን ይለዋል ዳቦ ያነሳና ይሄ ነው ይለዋል ማለት خبز ማለት ይሄ ብቻ ነው ማለቱ አይደለም የዛ አይነት ነው ይሄንን የመሰለም በአጠቃላይ ማለት ነው እዛም ላይ እንግዲህ ዑዘይር ነው ብለው የፈሰሩት ወይም ደግሞ ኢሳና ዑዘይር መላእክት ያሉት ከማዕና الآية ምንና መጡ ይያልን ነው ፈርደን من افرادها ይሄ ብቻ ነው ማለታቸው ሳይሆን ለተምሲል ለኑሙዘጅ ይጠቅሳሉ ስለዚህም ተርጁማን ምን ይላል لمن سأله ما معنى الخبز يا خبز معنا ምንድነው ብሎ ቢጠይቀው فيريه ያሳየዋል አሉ رغيفا ዳቦ ነው ብሎ ያሳየዋል فيقول يترجمانه من الأول هذا خبز من دنوي يالكينه خبز مالت يهنه ولا فالإشارة إلى نوعه عند الزبل متكسو يهنه خبز مالته ودا عين سايهن ودا منه نويالونه ودا عينته لا إلى عينه يبتشانه بلو ودا ذاته متكس አይደለ ይሄንን ካየው ይሄንን የመሰለ እንግዲህ ምን ይባላል የቡርም ይሁን የቀምሕም ይሁን የበቀሉም ቢሆን ምንም ቢሆን خبز ያለው እንግዲህ ሁሉንም የخبز አይነት ምን ያረጋል ያካትታል አሁንም እንደዛ ነው እየዘከሩ ስለሆነ ከአላህ ሌላ የሚመለኩ ማዕቡዳቶች አላህን የሚያመልኩ ከሆኑ ሰውም ቢሆኑ ጂንም ቢሆኑ መላእክትም ቢሆኑ እዛ አያ ውስጥ ይካተታሉ طيب وليس مرادهم بذلك يعني بمذكر الفلقوا فلاقوتاቸው አይደለም የሰለፎች تخصيص نوع دون نوع مع شمول الآية آية እንግዲህ አካታች መሆኑ ጋር እነሱ የሆነ ነገር ሲዘክሩ ይህ ብቻ ነው ሌላ አይደለም ብለው መخصص አይደለም ፍላጎታቸው ስለዚህ أقوال المفسرين كلها في تفسير هذه الآية حقنات ያልነው ለዚህ ነው فالآية الآيات خطاب نو لكل من دعا من دون الله مدعوا كالله ሌላ እንግዲህ የሚጠራን ለተጣራ አካል በአጠቃላይ خطاب ነው وذلك المدعو የሚጠራው አካል يبتغي الى الله الوسيله ወደ አላህ Subhanahu Wa Ta'ala መቃረብን የሚፈልግ ሲሆን ويرجو رحمته ويخاف عذابه የአላህን رحمة ተስፋ የሚያደርግ የአላህን عذاب የሚፈራ فكل من دعا ميتا እንግዲህ ከሆነ ሙታንን የተጣራ أو غائبا ويراكن አካል من الأنبياء والصالحين ከነቢያቶችም ሆነ ከደጋጎች سواء كان بلفظ الاستغاثة أو غيرها አግዙኝ ድረሱልኝ በማለትም በሌላም ቃል ቢሆን
فقد تناولته هذه الآية يا هون يقرانو آية يهنن أكال يكتتوال ملكتوال كما تتناول من دعا الملائكة والجن ملائكانم جننم يتران عندما تكاتت هلو فقد نهى الله تعالى عن دعائهم نزهنا كالوج كما التارات الله سبحانه وتعالى كالكلوال وبين أنهم نزهم يتروا كالوج لا يملكون كشف الضر عن الداعي كتتاريوج كاملاكي وچاچو درن قداتن مجلس አይችሉም ብሎ الله سبحانه وتعالى ገልጾ አብራርቷል ولا تحويله ያንን ዱርም ከቦታ ወደ ቦታ ወይ ከባህሬ ወደ ባህሬ ማዛወርንም አይችሉም ولا يرفعونه بالكلية ولا يحولونه من موضع إلى موضع كتغيير صفته أو قدره يزان እንግዲህ የጉዳቱን የዱሩን ባህሪውን መቀየር ይመስል እንግዲህ ሸዲድ የነበረውን ማቅለል ወይ ቀድሩን እንግዲህ ብዙ የነበረውን ትንሽ ማድረግ ይሄንንም አይችሉም ስለዚህ ከአላህ ሌላ ያለ አካል መለክም ሆነ ነብይም ሆነ ወልይም ሆነ አትጣሩ ብሎ አላህ Subhanahu Wa Ta'ala ይሄን ድርጊት ሽርክ አርጎታል ولهذا قال ولا تحويلا ነው ያለው አላህ Subhanahu Wa Ta'ala فلا يملكون كشف الضر عنكم ብሎ ምን ይላል ولا تحويلا እንግዲህ ወደ ሉጋ ሊገቡልን ነው ስለዚህ فلا يملكون ይችላ የምትባለው እንግዲህ ናፊያ ትባላለች ولهذا ثبتت النون فلا يملكون أي ملكم يالا الله سبحانه وتعالى ينفيه في سياق النفي نكرة كمتا من دنيا ونال بلنا طيب فذكر نكرة تعم أنواع التحويل نقول فذكر نكرة بهنم هنا على كل الأحوال نكران أوسع يأتي نكران قدي جميع أنواع التحويل متأكدت هنا في سياق النفي سلهنا الجال فكل من دعا ميتا أو غائبا من الأنبياء والصالحين أو دعا الملائكة فقد دعا من لا يغيثه بديه أن يتطرق ما يقزوا كالنو يتطرى يالله ولا يملك كشف الضر عنه ولا تحويله انتهى كلامه رحمه الله وفي هذه الآية زايا لا يالو هذا من كلام الشارح شيخ عبد الرحمن بن حسن للشيخ رد على من يدعو صالحا زايا لا ينقدي معناه يهمهن كتردان دقن سو بمتطرى أكال لا رد اللبات آيوا ويقول يعني صالحين يتطرنا من إلان أنا لا أشرك بالله شيئا بالله لا يكون مننم معننم على قرام بلا الشرك عبادة الأصنام ይሄንን ጣውት ማምለክ ነው እንጂ ይሄ እንግዲህ አብዛኛው ያሸባብ ሙጅተማዑና እዚህ ውስጥ አለ ይያልን ዝም ብለን ጨፍነን ተደብቀላ አይሆን እንደዛ እኮ ነው የሚለው ደጋጎች ናቸው በእነሱ የኛ ሼክ ዝናብ ያዘንባሉ የሚለዋል والله ዝናብ ያዘንባሉ አልኩ ያሸባብ ተወሱል ብለው ሽርክ የሙምጢራ السحاب ذرعدي والبرقي ይላሉ ኢብራሂም ዱሱቂ የሚባለውን ሲሉ يا ممطر السحاب ذرعدي والبرقي الجيلاني من ذا الهلال محيي من قدمات مدرجا في الأكفان والله فوقك لا نقول فلان سلطان البغداد حسن الإمداد يا مغيث البلاد عبد القادر جيل أيالو أغسنا سيدي عبد القادر جيلان جهارا نهارا يبال نفر أونم توبتوا هذا اللي ميتوت عندنا نقول يا شباب قزين تني لو إنا من هنا ሽርክ መሆኑን አውቀው ሳይሆን ተተውታል አሁን ብዙ ቦታ የለም ግን ያምኑበታል አቂዳው አለ ይመጣል ሰውየውም ፈቂም ነካ ያረጉት ይሆናል ስለዚህ ሽርካቸው በእኛ ዘመን ያሉት ሰዎች ሽርካቸው في ሽርክ الربوبية ነው ምንለው ኢንካር ካረግ والله ይርበተበታል ያልባቸዋል አላህ ሲጠራኩ ምንም የማይመስላቸው እነዛ ሰዎች ሲጠሩ ግን ላብ ሸሚዙ ሰውነቱ ጋር ምን ይሆናል ይላከካል እንደዚህ አይነት ሙጅተማዕ ነው ያለው ሙጅተማዕ ስለዚህ ይሄን አይነት ሙጅተማዕ ያ ሸባብ بنفس طويل طائشين መሆን የለብን እንደ ድራብሮ ከልጀናዲብ والفراش ጧስን ቀራው እንደዛ መሆን የለብን ቀስ ብለን ዝግ ብለን መሽሩዓችን በጣም طويل
ነቲጃ ማምጣት ያንተ ኃላፊነት አይደለም። ነብይ ተልኮ አትባዕ የሌለው አለ እየተባለ ነው። ግን ሪሳላውን ከተወጣ ወመዐለ ረሱል ኢላ አልበላግ እኛም ማህበረሰቡን ከትልቅ በሽታ እንዲወጣ አስተዋጽኦ ማድረግ ይጠበቅብናል። ወጣ አልወጣ እሱ የኛ አይደለም። መንገር ያለውን ይበሉ ሸይጣን ቢልህም ችግር የለም። ስለዚህ طيب እዛ አያ ላይ ምን መመለስ አለ? ሰውየው ሳሊህ ይጣራ እኔ አብዶዬን ነው መጣራው ሙሽሪክ አይደለሁም። ላ አብዶዬም ያው ናቸው። እንግዲህ بالمناسبة አብዱል ቃድር ጂላን ሱኒ ናቸው ብለናል። غلا فيه بعض الناس እንጂ እሳቸው እዛ ቀራነው ጨረስነው ኪታብ ላይ ያሳልፈናል። في الفروع على مذهب الإمام أحمد ናቸው ተብሏል። በፊቅህም ኪታብ አላቸው ተብሏል። በዚህ በሐቁ ላይ የጸኑና ቀጥ ያሉ ሰውዬ ናቸው። طيب ሌላውን እንግዲህ ጡዑናቶችን ወራሉ አልሙሂም ዛሂሩ ይሄ ነው። ሌሎች አንዳንዶች ደግሞ ከራሳቸው የተሳሳቱ ሆነው ሰውን ምንም ያረጋሉ የሚያሳስቱ አሉ። لكن الجيلاني ما كان على هذا المنوال. طيب ስለዚህ አያው ይሄ ሷሊህን የሚጠራ ሽርክ ማለት ኢባደተ አውታን አስናም እነሱን የሚያመልክ ነው ሙሽሪክ የሚባለው በሚል ሰውዬ ላይ ተመልስበታል። ምክንያቱም አያዋ የዳሰሰችው እነ ኢሳን እነ መርየምን እነ መላእክታን እነ ዑዘይርን የሚያመልኩትን ሰዎች አስመልክታ ስለሆነ የተነገረችውና የወረደችው። ከነሱ የበለጠ ሷሊህ ማን ነው? ኢሳ ረሱሉላህ እኮ ናቸው። መላእክቶችም ዒባዱ ሙክረሙን لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون. صالح مالك كل نزنه من الملك وهنا من الإنس يا الله نم يا خلقنا حق ما درس صالح يبالا. سلزه بزام ما كان لا آيوا أردتها رجال أنك كمالت يسفل لجنا. قال المصنف رحمه الله تعالى وقوله تعالى وإذ قال إبراهيم لأبيه وقومه إنني براء مما تعبدون إلا الذي فطرني فإنه سيهدين وجعلها كلمة باقية في عقبه لعلهم يرجعون. الزخرف قلتنا أنتم مع الفال. قال ابن كثير يقول تعالى مخبرا عن عبده ورسوله وخليله إمام الحنفاء. قليه حنفاء مريه هنا يا الله سبحانه وتعالى እንግዲህ ስለ ባሪያው ስለ መላእክተኛው ስለ ወዳጁ ስለ ሁነፋዎች መሪ የሚያብራራ የሚናገር ሲሆን አላህ እንዲህ አለ ووالد من بعث بعده من الأنبياء ከነብዩ አላህ ኢብራሂም በኋላ ደግሞ የተላኩ ነብያቶች ወላጅ ሆነ። እንግዲህ ከኢብራሂም በኋላ የተላኩ ነብያቶች ምንድናቸው ብለናል? وجعلنا في ذريته النبوة والكتاب ويمنحنا إبراهيم ذكرهم في ذريتهما الملم على. ስለዚህ ከሳቸው በኋላ የመጡ አንቢያዎች አባት ስለሆኑት ስለ ኢብራሂም ሲናገር አላህ ምን ይላል? الذي تنتسب إليه قريش في نسبها ومذهبها. ሁሉም እኮ እንደዚህ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala መለሰኝ። እንግዲህ ቁረይሾች ነሰበን نعم إلى إبراهيم ينتسبون. نعم بلنا لكم يا شباب يا نبياتنا صلى الله عليه وسلم نسب نعم كعبد الله اسك عدنان جده 20 ነው 20 ኛው ተፋሲል ማወቅ ያስፈልጋል። ከአድናን በላይ ያመጣሉ እስከ እስማኤል صحيح ነው። ከእስማኤል እስከ ማንም ያመጡ አሉ እስከ አደም የሚያመጡ አሉ። ከለበነሳቡን እንላለን እዛ ላይ نعم የአደም ዝርያ ናቸው ሁሉም ያደም ነው። كلكم من آدم وآدم من تراب لكن فلان ابن فلان فلان ابن فلان عنده يጨምራል አንዱ ይቀንሳል። ስለዚህ ነሰብ ቁረይሽ ወደ ኢብራሂም መነሰባቸው ምንድነው ያልን ነው የእስማኤል ዝርያ ስለሆኑ ትክክል ነው። መذهባቸው ላይስ አይደል ما كان إبراهيم يهوديا ولا نصرانيا ولكن كان حنيفا مسلما وما كان ولم يكن من المشركين. ስለዚህ እነሱ ሙሽሪኮች ናቸው። ኢብራሂም ምን አልነበረ ይሁዲይም አይደል ነስራኒይም አይደል من المشركين አይደል። ስለዚህ አልሙሂም ስለዚህ ይሄን ሁሉ ደረጃ ስላካተተው ነብይ ስላላህ ባሪያ ስላላህ ኸሊል ሙኽቢራን ስለሱ ሲናገር አላህ Subhanahu Wa Ta'ala ምን ይላል?
إنه تبرأ من أبيه وقومه في عبادتهم الأوثان إبراهيم كاباتم كما هبرسبهم أرتوال أوثان بمملكاتشو ስለዚህ እናንተም በነሰባችን የኢብራሂም ዘርነን የምትሉ ከሆነ መዝሃባችን የኢብራሂም ዘር ነው የምትሉ ከሆነ ከዚህ ካላችሁበት ዒባደተ አልአውሳን ምን አድርጉ ነው ተበረኡ ምን የኢብራሂምን ፈለግ የምትከተሉ ከሆነ ስለ ኢብራሂም አላህ እንዲህ ብሏል እናንተ ምን ትሳባችሁ ኢላ ኢብራሂም ሐቅ ከሆነ اخلعوا عبادة الأوثان طيب فقال إنني براء مما تعبدون እናንተ ከምታመልኳቸው ነገሮች በአጠቃላይ የጠራሁ ነኝ إلا الذي فطرني فإنه سيهدين كالله ግን لم يتبرأ إبراهيم من ربي እነሱም እንግዲህ ምን ስለሚሉ ነው አላህንም እኮ ጌታችን አላህ ነው ይላል ላ ጌታችሁ አላህ ከሆነ የخلቃችሁ እሱ ከሆነ በዒባዳም እሱን ብቻ ማድረግ አለባችሁ وجعلها كلمة باقية في عقبه أي هذه الكلمة وهي عبادة الله وحده لا شريك له وخلع ما سواه من الأوثان وهي لا إله إلا الله جعلها في ذريته يقتدي به فيها من هداه الله من ذرية إبراهيم عليه السلام تنانت تعليق لا يقرانا وهن دقموا من لا يمتال لنيال شره لا يمتال لعلهم يرجعون أي إليها إلى كلمة الإخلاص طيب انقدي إنني براء مما تعبدون إلا الذي فطرني فإنه سيهدين وجعلها كلمة انقدي جعلها تنانت من دالنا ودا لا إله إلا الله نوم التملسة وهي لا إله إلا الله لو لا يقبلنا فإن لا إله إلا الله مثل كلمات المعلم مطابقة لقوله إنني براء مما تعبدون إلا الذي فطرني قل لا إله إلا الله إنني براء مما تعبدون إلا الذي فطرني تسمامي وجناتشو لا إله إلا الله معنى الآية عندنا لأن كلتاهما طيب على انقدين دزي كلتيهما أنه مشهور كلتاهما مغلط أيضا قد يا جوابي أنا متبالو نقر من تارق اللي بلنا تنصيب الاسم ترفع الخبر إيه كلتا مبالو بتلي وده ضمير كتتقع يمسنان حكم إيزان ينصب بالياء نيابة عن الفتحة ويرفع بالالف نيابة عن الضم فلذي أن سمسلونا لأن كلتيهما مشهور إعرابه وإيم غلط عبال من العرب من يلزم المثنى الالف مطلقا في الأحوال الثلاثة رفعا ونصبا وجرا ألف أسيزه بحركات مقدرة من إمي أرقوال بلنا إمي عربوال ذا في سورة طه من هذان لساحران في قراءة التثقيل المهم لأن كلتاهما مالت لا إله إلا الله آيوام مركبة من جملتين كولت جملة يتتأمرون أتشو بزهن مطابق وتشونو نفي وهي لا إله وإنني براء مما تعبدون لا إله إلا الله قدي هاو درس نفينا إنني براء مما تعبدون نفينا بز تسمام وإثبات وهو إلا الله في لا إله إلا الله وإلا الذي فطرني فينبغي أن يلاحظ المسلم عند نطقه بكلمة الشهادة ذلك ويحققه علما وعملا انقده ميقبع أنت لا إله إلا الله ستل معنون ملاحظة ما درق اللب مركبة من نفي وإثبات انقده توحيد نفينا إثبات كالا كاتت اشتمال كالا رقى توحيد سلام ما يهون وجعلها املوا ضمير بلا إله إلا الله مفسروا يزج آية لا إله إلا الله معنا متطابق وجسلا وننا وبلو الدمية الناتشو سوية أبرار قال عكرمة ومجاهد والضحاك وقتادة والسدي تناندم دبلوا عليه وغيرهم في قوله وجعلها كلمة باقية في عقبه جعلها تفسر يعني لا إله إلا الله لا يزال في ذريته من يقولها في ذرية إبراهيم
لا إله إلا الله እንግዲህ የሚል አላህን በብቸኝነት የሚያመልክ አይወገድም ይኖራል ከኢብራሂም ወርሰው የኢብራሂምን ፈለግ የሚከተሉ ከምድር ገጽ እንግዲህ አይጠፉም እነሱ ሲጠፉ ቂያማ ይቆማል ያ ሸባብ في صحيح مسلم يقرأنا حديث قال لا تقوم الساعة حتى لا يقال في الأرض الله الله እንግዲህ አላህን የሚያውቅ ሲጠፋ ይሄ ኒዛሙል ከውን አላህ Subhanahu Wa Ta'ala ነው በቁድረቱ ያቆመው ሰማይንም መሬትንም ቢላ አመድ ግን ሰበቡ ቢሻሃደተይን ነው ያቆመው በተውሂድ የአላህ ተውሂድ ከመሬት ገጽታ ለአንደኛው ከጠፋ يختل نظام العالم ዓለም ምን ይሆናል ካሁን በፊት እንደተባለው ያሸባ ይጠፋል ፍጻሜው ይደርስና لا تقوم الساعة إلا على شرار الخلق الله سبحانه وتعالى كالنس آيارك سلزي قياما لكم أكباب انقدي إيمان يالله سو باتقالي ريح طيبات متعنا روح تاوات أولي مؤمنوش باتقالي متو ودقيتها شوهدو كذابها على شرار الخلق كلمة التوحيد عند الزهينة عظمة قامت بها السماوات والأرض بزه نظام العالم بتوحيد نو يقوموا السوس تفا كمريت قصتا باندي بمولو باتقالي سمواتت ዓለም እንግዲህ ይጠፋል ዓለም አይጠፋም የሚሉ ሰዎች አሉ ይጠፋል ከሞትን በኋላም ደግሞ እንቀሰቀሳል ተቀስቀሰን ሁላችንም የሰራነውን ያሳለፍነውን አላህ ፊት ስለዚህ على كل الاحوال انني براء مما تعبدون الا الذي فطرني ያለውን በላ ኢላሃ ኢላላህ የፈሰሩት ማዕናቸው متطابق ስለሆነ ነው طيب الطبري 25ኛ 63 ይላል وابن كثير አራተኛ 126 አሁን የቀራሁትን كعكرمة ومجاهد الى اخر من ذكر من هؤلاء الائمه وروى ابن جرير عن قتادة رحمه الله انني براء مما تعبدون الا الذي فطرني لو انسفست قتادة قال كانوا يقولون ان الله ربنا እንግዲህ አላህ ጌታችን ነው ይሉ ነበር دليل ولئن سألتهم من خلقهم لا يقولون الله فلم يبرأ من ربه الناس እንግዲህ ጌታችን አላህ ነው ስለሚሉ ከአላህ ሌላ የሚያመልኳቸውን አማላክቶች ከነዛ ነው እንጂ በረእናኝ ያሉት ከአላህስ የጠራ አልሆነም ኢብራሂም فلم يبرأ فلم يتبرأ من نسخال من ربه رجاله ثقات رواه الطبري አሁንም 25ኛ ቅድም 62 من طريق سعيد عن قتادة ብሎ ወቂለ ብሎ የሚያመጣው ማል طيب فلم يبرأ من ربه إبراهيم كجيتاچو الترو ورواه عبد بن حميد وروى ابن جرير وابن المنذر عن قتادة وجعلها كلمة باقية في عقبه يا لون سفسر قال الإخلاص والتوحيد إخلاصنا توحيد في ذريته أصورسون يهدود لا يزال في ذريته من يعبد الله ويوحده في ذرية إبراهيم اللهن የሚያመልክ اللهن በመቸኝነት የሚገዛ ከመኖር አይወገድም ማለት ነው ብሎም ቀታዳ ፈስሯል ابن جرير الطبري እና ابن المنذر ከሱ ይዘው እንግዲህ በሰነዳቸው እንዳስተላለፉት حسن لغيره رواه الطبري يقدم ራሱ ነው 25 من طريق معمر عن قتادة به طيب قلت والقائل الشارح شارحون አቻውን የሚሉት እንግዲህ እነን ሁሉ ከሰለፎች ተፍሲር አመጡና የሳቸውን አባባል ደግሞ ሊያስቀምጡ ነው فتبين አሁን በነቀልናቸው አታሮች ዋሲጧ ለኛ ግልጽ ሆነልን ان معنى لا اله الا الله يا لا اله الا الله معنى ترجمه توحيد الله باخلاص العباده له اللهን ብቸኛ ማድረግ መሆኑ ዒባዳን አምልኮት ለሱ ብቻ ጥሪት በማድረግና والبراءه من كل ما سواه ከአላህ ሌላ ካሉ አካሎች ደግሞ እነሱን ከማምለክና እነሱን ከመገዛት በመጥራት ዒባዳ ለአላህ ጥሪት በማድረግ መሆኑ የላ ኢላሃ ኢላላህ ማዕና ተውሂድን በዚህ ማጠናቀቅ ማዕናው ይሄ መሆኑ አሁን ካሳለፍናቸው ሰለፎች ተፍሲር ተብራራልን አሉ ስለዚህ ማዕና ተውሂድ ከስሚሂ ነው አላህን Subhanahu Wa Ta'ala በአምልኮ ዘርፎች ምን ማድረግ ነው ብለናል ብቸኛ ማድረግ ስለዚህ
يملكوا زرفوش انجدي في تعريفنا للعبودية انجدي أحسن التعريف لكلمة العبادة يما الناس بلنا بزو تعريفات وجال يا شيخ الإسلام ابن تيمية تعريف انجدي أشملنا وتبلوات عبادة مبال نجر كونه بظاهر متدرجم بيهون بقلب متدرجم بيهون عبادة كبابي كالله ليلا يلا ميقباو أكال يلا مميمطع أكال يلا عبادة لله بتشات الريت تارجو الله توحيد مادرك كالله ليلا كالو أكالوش دقمو مترات هلتو باندي كالهونو لا يتحقق التوحيد يا لا إله إلا الله معنا من أيهونم هون أيهونم أي الرقاقت بسمانو الله متكمن الله يرجو الله يتكمن يالسمانون يالاوقنون لماوق الله سبحانه وتعالى ترتون يستن الله أبواب العلم والعمل والثبات الله يكفتلن نكتفي بهذا والله سبحانه وتعالى أعلم وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه